الہی تو ہی حرف آغاز ہے، تیرے آسرے پہ ہمیں ناز ہے، کیسے بیان خلیل ہو شایان شان حسین، ہر جان کی جان نبی ہے، نبی کی ہے جان حسین، کلیوں میں تیر پھولوں میں نشتر چبھے ہوئے، اس باغ بے مثال کا ہے باغبان حسین۔ سلام خلوص سننے والوں کے نام اور سلام عقیدت و شوق، والی دو جہان ساقی کوثر کے حضور سلام عقیدت و شوق، اس جوان کے نام جو شکل مصطفیٰ ہے، جو نواس رسول ہے، جنت کی لازوال کیاری حسین ہے، احمد نبی کی شکل پیاری حسین ہے، سرتن بغیر سان پہ پڑتا کلام ہے، کس شان کا خلیل کاری حسین ہے۔ سن نہ تو کل میں تاب ہے کہ امام حسین کی شان لکھ سکے، نہ زبان ساتھ دیتی ہے۔ مولانا خلیل احمد خلیل عاشق رسول ہیں، مداح حسین ہیں۔ ذکر حسین کا شوق رکھنے والوں کے لیے یہ انمول تحفہ شام شہیدان بھائی کا۔ امام علی مقام دی پیش پیا کرے نا، یہ مدینے پاک کنو کیویں روانہ تھے اتے کیوں روانہ تھے؟ سبحان اللہ، شہر پیار
دے حسین چٹھی آئی یزید مدینے شہر چٹھی آئی یزید مدینے شہر مدینہ شہر چھوڑ یا بیت کر سنو شہر پیا چھوڑے دے حسین امام علی مقام جناب حسین علیہ السلام دی وڈی شان ہے نبی پاک دے موڈیاں دا سوار حسین علی دا لڑلا حسین زہرا دا دل بند حسین او حسین پاک نبی پاک موڈیاں تے چاوے ہا فاروق اعظم لاوے ہا دیکھو تے سے سواری کے جی سونی ہے میرا میٹھا مدنی کریم فرماوے ہا فاروق اعظم ذرا اٹھے تک سوار کے جا سونے بڑے شانے والے میرے میٹھے نبی نے فرمایا میرے لال لاڈلے حسن تے حسین جنت دے نوجوانا دے سردار آپ نے فیصلہ فرما دیتے جنتی بھی بنا دیتے جنتیاں دا سردار بھی فرما دیتے آج جڑا انکار کریا کہ باغی تھی تے مر گیا نبی دی حدیث پاک دا انکار کرے دے تے نبی دی حدیث دا انکار کفر سبحان اللہ او لال حسین حضور نبی پاک دے سال دے بعد مدینے پاک چے صدیق اکبر دے وقت دے اندر مدینے پاک فاروق اعظم دا وقت ہے مدینے پاک عثمان غنی سے دا وقت ہے مدینے پاک دے شہزادہ حسین کریم حیدر کرار دی خلافت دے دور دے اندر مدینے پاک دے اندر حسن پاک دے دور دے اندر مدینے پاک دے اندر امیر ماوے دے خلافت دے دوران حسین کریم کو شام سڈایا گے امیر ماوے نے سونے سونے بنگلے عطا فرمائے حسین کریم بنگلے میں چڑھا دے جدا فیصلہ امیر ماوے کرے دے جیویں حسین اکھے دے امیر ماوے فیصلہ اویں کرے جدا مثال تے امیر ماوے دا حسین کریم جاندا یزید پلی دے امیر ماوے نے وصال فرمایا میٹھے حسین نے مدینے وچ لنگا حسین کریم جا مدینے وچ آیا مرید وی حسین کریم دے نال مدینے پاک وچ پہ آئے یزید کلہ کون چومے ہاتھ یزید دے ہر کوئی حسین کریم دے قدم بیٹھا چوم دے یزید پلید نے دل وچ خیال کیتا حسین پاک وا اپنا مرید چا بناوا ولا جے حسین کریم دے مرید حسن او وی میں دے مرید حسن چٹھی لکھی یزید پلید رے حسین کریم یا میری بیعت قبول کر یا مدینہ چھوڑ سٹ داڑی اوکھی ہے یزید پلید جاندا حسین کریم کنڈا نے دا روضا ڈاڑھا پیار روضا کہنا چھوڑے سی میری بیعت منظور کرے سی جنہ چٹھی آئیے حسین کریم نے ہونے تیاری دا فرمائیے جو میں مدینہ چھوڑے سا پر ایک شرابی دے ہاتھ بے ہاتھ نہ دے سا زانی دے ہاتھ بے ہاتھ نہ دے سا میں حسینہ او یزید پلی دے میں علی دا جایا حسینہ میں نمازیاں او بے نمازے میں عالمہ او جاہل میں عادل او ظالم میں ظالم دے ہاتھ وچ ہاتھ نہ دے سا مدینہ چھڑے سا لوگ چے مڑ گیا کرے دل جو ہنے ہنے کل تیاری کرے سی حسین ہفتے دے بعد تیاری کرے سی مہینے دے بعد تیاری کرے سی جدا حسین نبی پاک دے لاڈلے شہزادے نے چٹھی پڑھوں ویلے تیاری چا فرمائیے ایک بندہ کوٹھے تے چڑھ کے اعلان کھڑا کرے دے آئی آج پہ جھوکا نہ دے دے حسین اے مدینے دے لوگو آئی آج پہ جھوکا نہ دے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین چٹھی آئی یزید مدینے شہر چٹھی آئی یزید مدینے شہر مدینہ
سنو لوگو بل کیا کرے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین مدینہ ڈاڈا پیارا حسین کریم کو ہی مدینے دے اندر حسین جمیا ہی مدینے دے اندر حسین پلیا ہی مدینے دے اندر حسین پاک کھیجا انگلہ حیدر قرار مدینے شاہ دے اندر چھڑے دے ہاں حسن تے حسین لادرے شہزادے لڑدے پن کشتی پہ کرے دن میرا مٹھا نبی نال کھڑے مدینے دا شہرے حضور نبی پا کر فرمے دن اے حسن پاکا اتو حسین کو جب پکڑ اینچا ڈہا اے دا چڑا اینچا پکڑ اینچا ڈہا بی بی فاطمہ تو زہرہ نے عرض کی تھی یا رسول اللہ اے نبی دا سردار بابا چھوٹے کو چھوٹے کو سکھی دے حوصلہ افزائی چھوٹے دی کری دیے تو سا بڑے کو کھڑیا کھے دے سونا حسن دے بڑے ہوں کنو عمر دے اندر بڑے زور دے اندر بڑے تو سا حسین پاکو آکوہا حسین آئی تو چا پکڑی چا رہا میرے مٹھے نبی نے مسکرا کے فرمایا اے میری پیاری بچی حسین کو جبریل دا کھڑا سکھے دے حسین کو جبریل دا کھڑا سکھے دے میں کیوں نہ حسین کو ڈیتا ہوا جبریل حسین دے پاس ہوئے میں حسن دے پاس ہوا پتہ لگیا جڑا نوں لڑے شہزادے آپر وچ لڑدے ہن جبریل بھی آ کے دہدا تے نبی بھی دہدا سبحان اللہ ڈاڈا پیارا مدینہ شہر حسین کریم کو اج نانے دا روضہ پہ چھڑے دے صرف دین دی خاطر چٹھی آئی گاڑی دی مدینہ شہر مدینہ شہر چھوڑ یا بیت کر سنو چھوڑے دے حسین کیتا فیصلہ بلے بنے بطو یزید پلی دی چٹھی پڑھیے شرابی دی چٹھی پڑھیے ظالم دی چٹھی پڑھیے حسین کریم نے کیا فیصلہ فرمائے کیتا فیصلہ بلے بنے بطو شرابی دی بیعت نہیں کرنی چھوڑے دے حسین حسین کریم رو رو مکلاوے کھڑا کرے دے کئی ویلے نانے دے روزے دی جالی چمے دے تے میر کھڑا وہے دے کئی ویلے مسجد نبی دے دیوارا چمے دے نیر کھڑا وہے دے کئی ویلے قرآن پاک بوسے کھڑا دے دے نیر کھڑا وہے دے کئی ویلے سبز گنبد کو تکے دے نیر وہے دے کئی ویلے مسجد نبوی دے مینار تکے دے تے نیر کھڑا وہے دے سبز گنبد نانے دے روزے کو تک تک کھڑا کھے اکھے کھڑا نانا ہونی الوداع شہر پیا چھوڑے دے حسین حسین کریم اپنے نانے دے روزے دی جالی چم چم نیر کھڑا وہے دے ارجا کھڑا کرے دے نانا میں وطن چھڑے سا پر تیرا دین ضرور بچے سا اکھے دا کھڑا نانا ہونی الوداع بچے دا تیرا دین بچڑے کوہا نبی مدینہ شہر پیا چھوڑے دے حسین
حسین ڈاڈا جیڑا پہ ون تیاری کرنی پہ ون فٹو فٹ تیاری نہ کرے سی اکیسی ہن رات تھئی کھڑی رات رہ پواں سویرے کوچ کرے سا پر کہنا کہنا اتنا دین اسلام ایک گل دین اسلام دیئے دین بچاونے جیڑا کم کال کرنے ہون کیوں نہ کر اصل میں نے حسین کریم نے تیاری فرمائی ہے صدیقر دے ویلے پیا ٹردا حسین نکھر گئے دے جھوڑے پیا جھڑدا حسین جو سورا کو گھر پیا ٹیکے دے حسین جو سورا کو گھر پیا ٹیکے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین کریم نے تیاری فرمائیے فرمایا اکبر جوان پتر جلدی کر کچا بیٹھا مستورہ کو سوار کرا تیری بہن سگرا پہلے پہلے موہری کچاوے وچ بیٹھی ہے او کتلے چلہا میں کو مدینے پاک رہے ساں اکبر نے بہن سگرا کو کچاوے کنوں تلے لہے نیر کھڑی وہیں دیئے بی بی سگرا ارجاں کھڑی کریں دیئے میرا سونا بابا ولیاں دا سردار بابا شہید دا سردار بابا میں کو ڈساہا میں کو مدینے کیوں پہ ٹکے دے وے زینب بھی کٹھے پیوے دیئے کلثوم بھی کٹھے پیوے دیئے میں کو مدینے کیوں پہ رہے دے وے میرے مٹھے حسین کریم نے فرمایا اے میری پیاری بچی سہرا زینب میری بہن نال پیوے دیئے اپنے خاوند کو اجازت گھن میرے کٹھے پیوے دیئے اے پاک سہرا تو بھی شادی شدہ آئی گھر وچ کوئی نہیں آج میں آن پچھے تے گڑلے چر لاوا سفر تے گنڈال چر لاوا میرے نانے دی امت رول وے سی میری سنت بنے سی دیاں پر نانے بلا گھر چ ملے سی میں اوہ تے کوں مدینے پاگ رہے سا تیری جدائی وچ نیر وہے سا پر نانے دے دین کو داغ نہ لے سا چھوڑے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین اجی اج پیا جھوکا لا دیں دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین شہر پیا چھوڑے دے حسین اجی اج پیا جھوکا لڑے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین حسین کریم جو سفرے تڑیا کیویں تڑیا جیویں تڑیا گھر تو خدا دا خلیل جیویں تڑیا گھر تو خدا دا خلیل ایویں تڑ پیا ابن احمد جمیل پیا ڈاڑے دی سنت دوہرے دے حسین مدینہ شہر پیا
چھوڑے دے حسین. ابراہیم علیہ السلام بھی گھروں ٹریا کیویں ٹریا حاجرہ پاک دے کول آئے آدھے اے میری پاک گھر والی بی بی حاجرہ میں کو اپنا لال تے عطا فرما گن وے شادی تے گن وے شادی دا من ہے خوشی تے شہادت بھی خوشی ہوندی ہے. حدیث پاک دے اندر جڑے ویلے شہید کو پوچھا ویسی رب پوچھی شہید آ تے کو کیڑا انعام فرما نام جلتے کو کیا فرماوا شہید کیسی ربا جدا تیر میری گردن تے چلی ہائی سامنے تیرا دیدار تھی آہا اے بڑی چاسے ہی کنو بڑا مزا دیا کوئی کوئی نہیں ربا منت لاچا میری دل اینے آ دیئے میں ولا ولا شہید تھی دارا تیرا دیدار کریں دا گلتے خنجر چل دے وہ بھی خوشیاں دی شہید کو تے شادی بھی خوشی خوشی بھی شادی. ایک گل ابراہیم علیہ السلام فرمے دا کھڑے میری پاک گھر والی اسماعیل میں کو نال دے میں خوشی تے گھن وے دا. ایک نبی دی اما بے نبی دی گھر والی ولیا بی بی جان دی ہے جو قربان کرن گھدی ویندے پل پیادی ذرا دیر کر میں کو سونا تے بنا جن جیوے تڑیا گھر تو خدا دا خلیل تر پیا بنے احمد جمیل پیادا دے دی سنت دوہرے دے حسین اسماعیل پاک وہ گھدی ویندے ہک اسماعیل پاک تے حسین کیویں ٹریا او ہک گھن ٹریا لال دے بہل عظیم تے ٹردا پہلا گھن کئی کریم سبحان اللہ. اسدور نال اکبر بھی نال عباس بھی نال قاسم گھوڑ بھی نال اور محمد بھی نال ابراہیم ٹردا پہ ہک گھن کے 72 گھدی ویندے ٹوریا بہلا دیم تے ٹرنا پہلا گھن کئی کریم او ہک 72 کوہے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین. ذرا یہ سوچ گنا ایک تے نبی دی قربانی اے 72 تے ولی دی قربانی پتہ کوئی آکھو بھی خلیل امر خلیل حسین کو نبی کو بدھائی بیٹھے کہنا کہنا سنت اے جی ڈاڑے دی ادا کیتی اس جے ایک دی جات تے 72 کیتے ایک دی جات 72 کیتے او ایک گھن ٹوریا نال دے بہل عظیم تے ٹردا پہلا گھن کئی کریم او ہک 72 کوہے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین او اکھیاں تے پٹیاں باندھے داری ہا کھل کھل کری لال دے داری ہا سنت ابراہیمی چھکے دے حسین. ابراہیم علیہ السلام اپنے لال کو لٹائی بیٹھے گردن تے چھری فرمائی بیٹھے اسماعیل علیہ السلام پیا دے اے میرے سونا بابا ابراہیم منت لا اے گل میری بھی منچا کیڑی گل تیری اسماعیل علیہ السلام پیا دے ہر بکرے دے میرا سونا بابا میں کو بے شک قربان کر پر منت لا جا اپنے اکھی تے پٹی بھی بدھ جا پتا شفقت پدری جوش کرے تو میرے کو کوہ نہ سگے قربان نہ کر سگے میرا سونا بابا میرے ہاتھ بھی بدھ چا میرے پیر بھی بدھ چا متا میرے ہاتھ ہل پوے رب رس پوے متا میرا پیر ہلے رب رس پوے اے میرا سونا بابا اپنا
چا میرے ہاتھ بھی بد چا میرے پیر بھی بد چا پر حسین کریم سبحان اللہ ہتھاں تے چا لال کھڑا کوہے سبحان اللہ اکھیاں تے پٹیاں باندھے داری ہو کھل کھل کر لال دے داری ہو سنت برہیمی چھکے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین بتا کہ سوال کرے بھی شہر کو دیکھو نبی کو بدھائی بیٹھے حسین دی شان جو ہے قربان کیتا ای 72 قربان کیتا ہاں میرے سارا ایو رمضان پاک دا مہینہ علی پاک نے سخاوت فرمائی سارا دی روزہ رکھے بھلا روٹی سائل کو پیا دے دے پانی دلا روزہ افطار کا کرے دے ایک بڑی لمبی ساری گل ہے کیونکہ لنگے روزہ رکھے نے پانی دے نال بی بی فاطمہ تو زہرا نے چکی پیٹھی کیا لوڑ ہے بی بی فاطمہ تو زہرا چکی پیٹھی ہے جنت کو کھڑے آ سکتے ہیں پر تیرے میرے واسطے بی بی فاطمہ تو زہرا نے خیال فرمایا میرے بابے دی اونتائی کوئی غریب تھی ونجے مزدوری کرے تے شرماوے نہ پئی میڈو نگاہ چا کرے سبحان اللہ مزدوری کی تھی اس پانچ روٹیاں دا جمعے دا آٹا یہ رمضان پاک دی آج دوجی تاریخ ہے ہی واسطے بیان پہ کر تھوڑی جی گل رمضان پاک دی تھی رمضان پاک دا مہینہ پانچ روٹے جمعے دے اٹھے دے سامنے رب کے نام نے فرمایا جبریل آج امتحان دے گھنٹا میرا علی بیٹھے بال نال بھی نہیں بیٹھے روزہ رکھ اے پانچ روٹے سامنے تین تھیا ہن دیدہ لئی بیٹھے جو آواز آزان داوے اے علی لکمہ کھا اے جبریل مسکین بارون اروازان تھی میں تو صدا بلند کر دیکھا اپنے پیٹ پلن یا میں کو میری رلا تے راضی تھی دل اروازان تھی یہ جبریل صدا بلند فرمائیے میں تے مسکین آیا کھڑا علی پاک نے اپنی روٹی چاہ دیتی ہے فاطمہ تو زہرا نے اپنی روٹی چاہ دیتی ہے دیتی ہے دہی فضا نے اپنی روٹی چا دیتی ہے روزہ پانی دے نال کھولے نے بلا پانی دے نال رکھے نے بلا دوجی دیوار یتیم بنایا کھڑے تریجی دیوار کو قیدی بنایا کھڑے ترے دی بھوک نبھائیے نے رب کو راضی کیتے سبحان اللہ آپ نے فرمایا جڑے مسکین رجے دل تے یتیما کو کھانے کھویں دل قیدا کو تام کھویں دل رب دے میں ڈاڈا راضی آ میرے سامنے آج کچھ دے گا نہ دے گا پہ چلے نہ لوگ مطلب کوئی آکے علی کو بدھ گن کئی نہ کہنا علی کو نہیں مت تھک دے ان دی ہیک روٹی جوے دی ہیک پاسی پاسے آج دے کھانے ہیک پاسے زردے ہیک پاسے پلا ہیک پاسے آج کوئی پھنڈری چکو ہوئے گوش چلاوے پکے گوش چلاوے پر علی دی جوے دی روٹی دا مقابلہ نہیں کر سکے اوہ اکھیاں تے پٹیاں باتے کھل کھل کری لال دے داری ہو سنت براہیمی چھکے دے حسین مدینہ شہر پیا چھوڑے دے حسین جیویں جوڑے بچڑا دیتا حاجرا اویں جوڑا اکبر کو اکبر دی ماں حاجرہ نے آز کیتی ہے میرا سونا کھاویں دا اے ابراہیم علیہ السلام اللہ دا پاک نبی آ گھن من اسماعیل اسماعیل نبی کو گھن من پر منت لا چاہ میں کو سونا تے بڑا ون دے میں کو سونے سونے کپڑے پوا گھنا اے کو دھوا گھنا اے کو تیل لا گھنا کنگھی دے گھنا جے ویلے اکبر دی واری ائی ہے حسین کریم نے اکبر کو میدان کربلا نو روانہ کیتے اکبر دی اماں پیا دی اے حسین کریما میرا 18 سالاں دا پورے لے میں کو گھر جن ونجا میں کو گھوڑ دے بناون دے اماں نے سونا سونا جوڑا دے بے تن فرمائے اماں ماں نبی آخر زمان دا سر تے رکھے تلوار حیدر کرار دی ہاتھ وچ دتی اے نیزا امیر حمزہ دا دتے کمر بند حسن بھرا دا بدھائے سونا بڑھائے گھوڑ بڑھائے تے روانہ فرمائے
ਜਿਵੇਂ ਜੋੜੇ ਮੱਝੜਾ ਦਿੱਤਾ ਹਾਜੇਰਾ ਉਵੇਂ ਜੋੜਾ ਅਕਬਰ ਨੂੰ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ ਬੜਾ ਜੋੜ ਬੱਚੜੇ ਪਿਆਦੇ ਦੇ ਹੁਸੈਨ ਮਦੀਨਾ ਸ਼ਾਹ ਮਾਲੀ ਮਕਾਮ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਧਰਤੀ ਤੇ ਕਦਮ ਰੱਖੇ ਧਰਤੀ ਕਰਬਲਾ ਦੀ ਬੋਲ ਪਈਏ ਕੌਣ ਹੀ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਂ ਹੁਸੈਨ ਏ ਕਿਹਦਾ ਜਾਇਆ ਅਲੀ ਦਾ ਜਾਇਆ ਨਾਨੇ ਦਾ ਨਾਂ ਕਿਆ ਈ ਮੇਰਾ ਨਾਨਾ ਤੇ ਨਬੀ ਆਖਰੋ ਜ਼ਮਾਨ ਏ ਇੱਥੋਂ ਵਲੀ ਦਾ ਡਰ ਲੱਗਦੇ ਗਿਣ ਈ ਮਦਾ ਮੈਦਾਨ ਤੇ ਕਈ ਕਦਮ ਨੀ ਰੱਖਿਆ ਹੁਸੈਨਾ ਇੱਥਾ ਕਦਮ ਨਾ ਰੱਖੀ ਮੈਂ ਗੈਰ ਆਬਾਦ ਜ਼ਮੀਨ ਮੇਰੇ ਕੋ ਆਬਾਦ ਕੋਈ ਨੀ ਕਰ ਸਕਦਾ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤੇ ਕੋ ਆਬਾਦ ਕਰੇ ਸਾਂ ਆਬਾਦ ਕਰਨ ਦੇ ਵਾਸਤੇ ਆਇਆ ਜ਼ਮੀਨ ਬੋਲੀਏ ਹੁਸੈਨ ਕਰੀਮਾ ਕੋਈ ਮੇਰੇ ਕੋ ਆਬਾਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਤੂੰ ਵੀ ਆਬਾਦ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ ਇੱਥਾਂ ਦੇ ਬੱਚੇ ਦੇਵਣੇ ਪਾਉਂਦਨ ਘੋਟ ਕੁਹਾਵਣੇ ਪਾਉਂਦਨ ਭਤਰੀਜੇ ਦੇਵਣੇ ਪਾਉਂਦਨ ਭਣੇ ਜੇ ਦੇਵਣੇ ਪਾਉਂਦਨ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਜ਼ਮੀਨ ਏ ਕਰਬਲਾ ਮੈਂ ਅਲਸ ਕਰੂੰ ਰੱਬ ਲਬਾਦਾ ਕੀਤੇ ਰੱਬ ਮੈਂ ਕਰਬਲਾ ਤੂੰ ਵਸੇ ਸਾਂ ਬੱਚੇ ਵੀ ਕੁਹੇ ਸਾਂ ਭਤਰੀਜੇ ਵੀ ਦੇਸਾਂ ਭਣੇ ਜੇ ਵੀ ਦੇਸਾਂ ਜ਼ਮੀਨ ਕਰਬਲਾ ਦੀ ਬੋਲੀਏ ਐ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਹੁਸੈਨਾ ਇੱਥੇ ਕੋਈ ਆਸ਼ਿਕ ਦਾ ਕੰਮ ਹੈ ਤੂੰ ਵੀ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਕਦਮ ਰੱਖੇ ਐ ਫਿਰਾ ਅੱਬਾ ਜਲਦੀ ਕਰ ਖੈਮੇ ਲਾ ਖੈਮੇ ਲੈਂਦੇ ਤੇ ਬਲਾ ਦੌੜ ਕੇ ਆਉਂਦੇ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਜਿੱਥਾ ਮੈਂ ਖੈਮਾ ਲੈਣਾ ਕਿੱਲਾ ਮਰੇ ਨਾ ਵਿੱਚੋਂ ਖੂਨ ਦਾ ਫਵਾਰਾ ਮਿਸਵਾਜ ਤੁੜੇ ਨਾ ਖੂਨ ਦਾ ਫਵਾਰਾ ਦਿਲ ਚੇਨਾ ਤੇ ਖੂਨ ਦਾ ਫਵਾਰ ਹੈ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰਾ ਫਿਰਾ ਅੱਬਾਸ ਆਈ ਉੱਤੇ ਮੇਰੇ ਸ਼ਹਾਦਤ ਪਾਵਣ ਦੀ ਜਾ ਇੱਥੇ ਹੀ ਮੈਂ ਸ਼ਹਾਦਤ ਪਾਵਣੀ ਹੈ ਹੀ ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਮੈਂ ਖੂਨ ਦਾ ਰੰਗ ਲਾਉਣੇ ਇੱਕ ਆਬਾਦ ਫਰਮਾਉਣੇ ਜ਼ਮੀਨ ਪਿਆ ਦੀ ਹੁਸੈਨ ਜਿਵੇਂ ਜ਼ੋਰ ਨਾਵੇ ਲਾ ਗਿਨ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਬੱਚੇ ਕੁਹਾ ਦਿੱਤੇ ਭਤਰੀਜੇ ਕੁਹਾ ਦਿੱਤੇ ਅਕਬਰ ਸ਼ੇਰਿਆ ਵਾਲਾ ਘੋਟ ਕੁਹਾ ਦਿੱਤੇ ਜਦਾ ਨੇਜਾ ਦੇ ਸਰ ਹਨ ਅਕਬਰ ਦਾ ਸਿਰ ਨੇਜੇ ਤੇ ਸਵਾਰ ਏ ਅਸਗਰ ਦਾ ਸਰ ਨੇਜੇ ਤੇ ਸਵਾਰ ਏ ਅੱਬਾ ਦਾ ਸਰ ਨੇਜੇ ਤੇ ਸਵਾਰ ਏ ਕਾਸਮ ਘੋਟ ਦਾ ਸਰ ਨੇਜੇ ਤੇ ਸਵਾਰ ਏ ਇੱਕ ਵੱਡੀ ਸਾਂਗ ਏ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਦਾ ਸਰ ਏ ਬੀਬੇ ਨਾਲ ਖੈਮੇ ਜਲਦੇ ਖੈਣ ਜ਼ਮੀਨ ਤੇ ਲਾਸ਼ੇ ਤੜਪਦੇ ਪਿੰਨ ਖੈਮੇ ਜਲਦੇ ਪਿੰਨ ਘੋੜੇ ਦੌੜਦੇ ਪਏ ਲਾਸ਼ਾਂ ਦੇ ਉੱਤੇ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਦੇ ਸਰ ਵਿੱਚੋਂ ਹੀ ਹਵਾ ਲਈਏ ਅਲਵੀਦਾ ਅਲਵੀਦਾ ਆਏ ਜ਼ਮੀਨੇ ਕਰਬਲਾ ਅਲਵੀਦਾ ਅਲਵੀਦਾ ਹੋਵੀ ਐ ਕਰਬਲਾ ਕੀਤੇ ਵਾਦੇ ਮੈਂ ਸਾਰੇ ਨਿਭਾਈ ਵੇਂਦਾ ਅਲਵੀਦਾ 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 ਹੋਵੀ ਐ ਕਰਬਲਾ ਕੀਤੇ ਵਾਦੇ ਮੈਂ ਸਾਰੇ ਨਿਭਾਈ ਵੇਂਦਾ ਤੇਰੇ ਬਣਦੀਆਂ ਰੇ ਕਿਸੇ ਤਾਨਾ ਕੂ ਡੂੰਡੀ ਵਿੱਚ ਜੰਨਤ ਬਣਈ ਵੇਂਦਾ ਅੱਲਾ ਬੇਲੀ ਹੋਵੀ ਅਲਵੀਦਾ ਅਲਵੀਦਾ ਹੋਵੀ ਐ ਕਰਬਲਾ ਕੀਤੇ ਵਾਦੇ ਮੈਂ ਸਾਰੇ ਨਿਭਾਈ ਵੇਂਦਾ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਅਕਬਾਰੀ ਲਾਲ ਦੀ ਤਮ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਐ ਜ਼ਮੀਨ ਕਰਬਲਾ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਅਕਬਾਰ ਲਾਲ ਦੀ ਤਮ ਵੀ ਆਕਾਸਮ ਸਹਿਰੀਆਂ ਨਾਲ ਦੀ ਤਮ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਅਕਬਾਰ ਲਾਲ ਦੀ ਤਮ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਐ ਜ਼ਮੀਨ ਕਰਬਲਾ ਤੇਰੀ ਕੰਡ ਤੇ ਅਕਬਾਰ ਲਾਲ ਦੀ ਤਮ ਵੀ ਆਕਾਸਮ ਸਹਿਰੀਆਂ ਨਾਲ ਦੀ ਤਮ ਬੀਆ ਚੋਟੀਆਂ ਵਾਲੇ ਬੀਆ ਚੋਟੀਆਂ ਵਾਲੇ ਖੀਰੋ ਪੀਂਦੇ ਹੱਥ ਨਾਲ ਮਾਸੂਮ ਕੁਹਾਈ ਵੇਂਦਾ ਬੀਆ ਚੋਟੀਆਂ ਵਾਲੇ ਖੀਰੋ ਪੀਂਦੇ ਹੱਥ ਨਾਲ ਮਾਸੂਮ ਕੁਹਾਈ ਵੇਂਦਾ ਅਲਵੀਦਾ ਅਲਵੀਦਾ ਮਾਸੂਮ ਚੋਟੀਆਂ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਅਸਗਰ ਹੈ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਮਾਸੂਮ ਕੁੱਚਾ ਕੇ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਦੇ ਅੰਦਰ ਗਏ ਹੁਜਤ ਮਿਟਾਉਣ ਵਾਸਤੇ ਕਿ ਨਹੀਂ ਇਹ ਕਰਬਲਾ ਵਾਲੇ ਈ ਨਾ ਆਖਿਲ ਸ਼ਾਮੀ ਨਾ ਆਖਿਲ ਕੂਫੀ ਨਾ ਈ ਨਾ ਆਖਿਲ ਜੋ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਸਾਡੇ ਕੋਲ ਪਾਣੀ ਮੰਗਿਆ ਨਾ ਮੰਗੇ ਹਾਂ ਤੇ ਦਿਉ ਹਾਂ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਨੇ ਮੈਦਾਨ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਖੜੋ ਕੇ ਆ ਕੇ ਸ਼ਾਮੀਓ ਕੂਫੀਓ ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੱਦ ਹੈ ਮੇਰੇ ਨਾਲ ਤੁਹਾਡਾ ਮੁਖਾਲਫ ਮੈਂ ਆ ਦੁਸ਼ਮਣੀ ਤੁਸਾਡੀ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੇ ਕੋ ਕਤਲ ਕਰੋ ਪਾਣੀ ਨਾ ਦਿਓ ਨਾ ਦਿਓ
اور ای معصوم دا کیا قصور ہے اے چھی ماں دا بالے پانی واسطے ترستا پے ہی کوتے پانی پلاو چا عمر بن سعد پلیدا دے ہرم ہرملا اج معصوم کو تی دا پانی پلا دے ہرمل نے کمان اٹھائیے تی دی شست بدھیے پہلے پہلے جو حسین کریم چا کینے ساوے لباس دے اندر چا گھن گے تے عمر بن سعد گھبرا گے شاید مولا قران چا دیاں دے میڑ گھی دیاں دے آدے جنگ بند کر دیو اچھا چا اے حسین تیرے ہتھا تے قران حسین کریم نے فرمایا کہنا کہنا قران نہیں قران نہیں بھل میں ناطق قران دا چھ کڑی بھر کے میں گل رحمت توحید دا اے گل رحمت دا اڑ کے ہرمل نے کمان اٹھائیے تی دی سس بدھیے تی تو ڈٹھے شمر لکھا دے ماری ہرملا اج تو تیرے تی دوار کدی خالی نہیں گج کیا وجہ ہے ہرملا کیا کھڑا دے آدھے ہاتھ کمب وے دے دل ہل وے دے ہاتھ کمب وے دے دل ہل وے دے دینا زور پکان دے پھل تے اڑے نیک صحیح پہ نظر آدھے پل گل معصوم دے خدا حل حل کے چوٹیاں والے کھیر پی دے ہاتھ نالے معصوم کو ہی وے دا الوداع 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 ہوئی ہے کربلا کیتے وعدے نے سارے نبھائی رے دا اکبر دی میدان کربلا دے اندر گے اکبر اکبر مدینے دے لوگ نبی پاک دے مجھے تھی دے ہن اکبر دا ترے موزن تھی گزرن ایک جبریل امیر موزن نے آزان دیتی ہے کتھا بیت المقدس دے اندر میرا جی رات کو دوجا موزن کون ہے بلال جے مدینے دے شار مسجد نبوی دے اندر آزان سنائیے تریجا موزن علی اکبر دے کربلا دے ٹبے دے آزان سنائیے او اکبر گھوڑ میدان کربلا دے اندر گئے تھوڑی دیر ہوئی ہے بلا نہیں بلیا حسین کریم نے کمر بدھی جو لاسا چا گھنا اکبر دا لاسا چا گھنا جوان پتر دا لاسا چا گھنا شکل پیغمبر دا لاسا چا گھنا میدان کربلا دے اندر پوچھدا ودے کوئی سونی شکل والا جوان ڈٹھا ہوے اوتھوں جواب مل دے ول بے کل پوچھ دے اوتھوں جواب مل دے ول بے کل پوچھ دے ایک فقیر ملے پوچھ دے اے امیر حسین کوئی جوان وجائی ودے ہاں جوان وجائی ودا فقیر چڑھ دی جوانی ہا سورج دے اندر نورانی ہا حسین کریم فرمے میں جتنے جتنی میں در سارے ہی میں ہن بھی خاص نشانی سنا چا فقیرہ دے مسلا دی تو معلوم تھی دے مسلا دی تو معلوم تھی دے ہس سال اٹھارہ والن گیا مسلا دی تو معلوم تھی دے ہس سال اٹھارہ والن گیا ہس ہاتھ وچ گانا سونا ڈاڈا سہرا رت وچ رنگیا یا کئی گھوٹ دہا شرمالا یا پہاج کل منگیا رب جانے کئی مجبوری تو ہی کو پیو پر نا نہیں سنگیا اسے کئی نے فرمایا اے فقیرہ کوئی خاص نشانی سنا چا آساگی شکل محمد دی فقیرہ دے آخر زمان نبی دے شکلہ دے دہا مدینے والے گھوڑ دے شکلہ دے دہا آساگی شکل محمد دی اوہیں چہرہ نور نظر دا اوہیں ہوتے رکھے اوہیں زلف ڈنگی اوہیں دل موہے ہر ہر دا ہاتھ گانا پیسے سیرا سوندا دسے گھوٹ بطول دے گھر دا امام علی مقام نے فرمایا اے زمین کربلا تیری کر
وقت حسین تے آوے قاسم جو آئے اکبر اجا موجود ہے قاسم گھوٹ آئے آدھے چاچا میں کوئی اجازت فرما چا اکبر تم پہلے میں شہید تھی ماں حسین دلی دور گن بیٹا آوے میں نے قاسم آتو دے میں نے بھیرا حسن دی نشانی آئی میں دیکھوں موت پاسے ہتھے کینے بھیجا انکار تھے روندہ روندہ خیمے دے اندر آئے اما کھڑی آ دیئے قاسم آ تیرے بابے نے تویز لکھ تیرے گھر دے اندر پایا ہا تے فرمایا ہا جدہ تو کو مصیبت دی گھڑی آوے تویز کھلائے تو آری مصیبت حل تھی ویسی مشکل حل تھی ویسی تویز کھلے نے پڑھ دن تے کیا لکھا کرے لکھا کرے قاسم گھوٹ پیارا بچڑا جدہ وقت حسین تے آوے تو پہلے سر قربان کرے مت اکبر ماریا جاوے اے حق دکھلانی چاچے کو مت چاہ انکار علاوے مت دیما شردیان کرے میں کمہ زہرا شرماوے حسن قریب نے خط لکھ پتر دے گل وچ پایا جلد حاضر بلا دا میدان ہو سی کلا میرا بھرا حسین جوان ہو سی انکار کرے سی کیونکہ قاسم ڈاڈا پیارے حسین کو انکار کرے سی موت دے پاسے نہ بھیجے سی پہلے پہلے خط لکھ شفار لکھ گل وچ پا چھوڑا قاسم گھوٹا ہے خط چاچے کو دکھے دے چاچا نیر بہا کھڑا کھے دے آئے میرا قاسم آ بڑی بھرا دی گل نہ مننا جلدی گھر گھوڑے تے سواری کر میدان کربلا ڈوبن جے تم قاسم تیاری کرے دے گھوڑے تے سوار تھی دے ایڈو کوچ دے وچ ہاتھ گھٹیا بنری کون سوار بھی کرے دی حسن کریم دے لال کو قاسم کو اندھی پاک گھر والی بنری کوات سوار بھی کرے دی ایڈو کوچ دے وچ ہاتھ گھٹیا قاسم اوڈو ہاتھ بنری نے دتا تطہیر دے برکے پاک وچوں بے وس کرلاٹ لکھتا میری محبت دی لاج ہی قاسم میں کو وقت پیان چتا وقت رو دے قاسم دا ون لگیا کوچ تے مت قاسم قاسم گھوڑ نے بھی قربانی دیتی ہے میدان کربلا دے اندر گئے اپنا نظرانہ جان والا پیش کیتے ہیں ہی واسے شہر پیا دے اے زمین کربلا حسین کریم نے فرمایا کنجے کنجے لاتے کو ڈتم تیری کنتے اکبار لالو ڈتم بیا قاسم سہریا نالو ڈتم بیا چوٹیاں والے بیا چوٹیاں والے کھیر پی دے ہاتھ نال معصوم کو ہائی ویدا الوداع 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 ہووی اے کربلا کیتے وعدے میں سارے نبھائی ویدا اے قرآن محمد چن جترم اے زمین کربلا اے قرآن محمد چن جترم ہک ڈوں کیا بہتر تن جترم ہو بھی پارت باجو کفن دہنی افسوس ہے نا دفن ویدا ہو بھی پارت باجو کفن دہنی افسوس ہے نا دفن ویدا الوداع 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 ہو بھی اے کربلا کیتے وعدے میں سارے نبھائی ویدا بھاگ میں لاگ تیرے پھر داشا دا باغ رہائی ویدا تیری خاک کو بھاگ میں لاگ تیرے پھر داشا دا باغ رہائی ویدا الوداع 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 الوداع
میدان کربلا دے اندر شمرا سینے تے معصوم سکینہ ٹر گئی بابا بابا پی کرے دیے حسین کری فنا فلہ دے مقام دے اندر پوچھ دینا ہے بی بی تو کون ہے مڈنا سکینہ ہے حسین کریم تک تک بیٹھے آدل تو کون سکینہ ہے تو کون سکینہ ہے تے کیڑے حسین دی جائیے فنا فلہ دے مقام ہے تو کون سکینہ ہے تے کیڑے حسین دی جائیے کیویں گزر کی تئی وچوں فوجا دے وچ مقتل گا گئیے معلوم تھی دے کوئی تر گئے نہیں کئی عرصہ روندی رہیے میرے زخمی ہتھاں کو چم چم کے کیوں وال رنگے دی پئیے معصوم سکینہ ہاتھ چم کے بابے دی پیا دیے اج تو کڈا پچھانے میں بابا اج تو کڈا پچھانے میں بابا اے در مر جان خزینہ تیرا علم علوم تم بھریا ہے کنو راز رموز دے سینہ اج ناو بہڑا زہرا دا تے ناو شہر مدینہ اج ناو بہڑا زہرا دا تے ناو شہر مدینہ اگے ہاں توں لہن نہ دے دا ہاں میں ہن پوچھ دے کون سکینہ اگے ہاں توں لہن نہ دے دا ہاں میں ہن پوچھ دے کون سکینہ حسین کریم نے فرمایا زمین کربلا توں عدل کلو برباد ہاں میں پر ابن علی کو یاد ہاں میں تیری خاک کو بھاگ میں لاڈی تیرے پھر دا سدا باغ رہائی وے دا جنت نا جنت باغ حضور نبی پاک اپنی پیاری بچی فاطمہ تو زہرا کو چم دے وی ہن تے سنگ دے وی ہن لوکے جے پوچھا کیوں سنگ دے وے حضور نبی پاک نے فرمایا بی بی زہرا پاک دے والے وچ میرے کو جنت دی خوشبو آندی باقی اکبر بھی جنت دی بوٹی اصغر بھی جنت دی بوٹی اور محمد جنت دی بوٹا با حسین کریم کربلا دے اندر لاڑی تے تو ازل کنو بری باد ہاوے پارے بنے علی کو یاد ہاوے تیری خاک کو بھاگ میں لاڑی تڑے پھر دا سودا باغ رہائی وے دا الوداع الوداع ہوئی اے کربلا کیتے وعدے میں سارے ہی بھاوے دا تیتوں اکبر قاسم گل دیتے مائے زمین کربلا تیتوں اکبر قاسم گل دیتے مٹے کو آؤنا محمد پھول دیتے تیتوں اکبر قاسم گل دیتے اے زمین کربلا تے کو اکبر قاسم گل دی تڑم تے کو انا محمد پھل دی تڑم آ جو کجے سب تے کو دے دی تڑے دس شام ڈو کیا میں چاہی ویندا آ جو کجے سب تے کو دے دی تڑے دس شام ڈو کیا میں چاہی ویندا الوداع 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 ہوئی اے کربلا کیتے وعدے میں سارے نہیں بھائی ویدا تیری خاک کو اج رنگی لاڑی تڑے تیری خاک کو اے زمین کربلا تیری خاک کو اج رنگی لاڑی تڑے تیرے فرشوں کو عرشوں بنا دی تڑے تیری خاک کو اج رنگی لاڑی تڑے تیری خاک کو اج رنگی لاڑی تڑے تیرے فرشوں کو عرش بنا دی تڑے پے چم سے نے لوگوں کی
alwida ho vi hai Karbala kite waade main sare ni bhai veda hame shaheeda ka parda ye kulo Shaam e ghareeba sade nu asa Shaam e shaheeda sade nu Shaam aaye shaheeda te kafla Shaam ro pyave de te mahari sajjad Hussain Karim da ladla shahzada Sajjad kafle da salare kafle da mahariye muhara pakri vende julan khadke da vende neer vahe da vende te madina madina pukre da vende apne nane ko yaad kare da vende ya rahmatan lil alamin adrak le zain le abdi ya rahmatan lil alamin adrak le zain le abdi har vele madad mangda vende ya rasul allah zain abdi di madad farma madad farma madad farma dukhe da kafla Shaam pe vende Shaam de kareeb ek basti e Shaam de kareeb ek basti e ਇੱਕ ਮਾਈ ਬੁੜੀ ਦੌੜਦੀ ਦੌੜਦੀ ਪਿਆਦੀ ਏ ਮਤਾ ਕੋਈ ਆਖੇ ਮਜਬੂਰ ਹਨ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਦਾ ਕਾਫਰਾ ਮਜਬੂਰ ਹਾ ਕਹਿਣਾ ਕਹਿਣਾ ਇਹ ਕੁਰਬਾਨੀ ਅਖਤਿਆਰੀਏ ਆਪੇ ਕੁਰਬਾਨੀ ਦਿੱਤੀ ਨੇ ਨਾ ਤਾਂ ਮਜਬੂਰ ਕਹਿਣਾ ਹਨ ਤਸੇਰੀ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਤੇ ਸ਼ਾਕਰੀ ਜੇਕਰ ਹੁਸੈਨ ਹੁਕਮ ਚਾ ਫਰਮਾਵੇ ਆ ਫੌਰਾ ਦਰਿਆ ਕਦਮਾਂ ਵਿੱਚ ਪਾਵੇ ਇੱਕ ਵਾਕਿਆ ਪੇਸ਼ ਤਾਂ ਕਰੇ ਨਾ ਸ਼ਾਮ ਦੇ ਇਲਾਕੇ ਦਾ ਇੱਕ ਬੁੱਢੀ ਦੌੜਦੀ ਆਈ ਏ ਕਰਿਆਦੀ ਏ ਸੁਣੀ ਵਧੀਆਂ ਇੱਕ ਤਬੀਬ ਹੁੰਦੇ ਇੱਕ ਹਕੀਮ ਹੁੰਦੇ ਤੁਹਾਡੇ ਕੱਟੇ ਕੌਣ ਹਕੀਮ ਮੇਰਾ ਬੱਚਾ ਹਿੱਕੋ ਏ ਡਾਢਾ ਬਿਮਾਰ ਏ ਕਰੀਬੁਲ ਮਰ ਗਏ ਮਿੰਨਤ ਲਾਓ ਚਾ ਮੈਂ ਕੋ ਤਬੀਬ ਅਤਾ ਫਰਮਾਓ ਚਾ ਮਸਖਰੇ ਮਸਖਰੇ ਪੇ ਕਰੇ ਨਨ ਇਸ਼ਾਰੇ ਕਰੇ ਨਨ ਜ਼ੈਨਾਬ ਦੀਨ ਦੀ ਤਰਫ ਇਹੋ ਵੱਡਾ ਹਕੀਮ ਏ ਉੱਡੀ ਗਈ ਏ ਅਬੇ ਕਹਿ ਦਿਆ ਤੂੰ ਹਕੀਮ ਈ ਜ਼ੈਨਾਬ ਦੀਨ ਸੀ ਫਰਮੇ ਨਨ ਹਕਮਤ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਹਕਮਤ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਏ ਸ਼ਹਾਦਤ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਏ ਇਮਾਮਤ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਏ ਰਿਸਾਲਤ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਏ ਤੂੰ ਹਕਮਤ ਕਰੀ ਪੁੱਜਦੀ ਜੇਕਰ ਛੁੱਟੀ ਮੰਗਦੇ ਨੇ ਮੈਂ ਤੇਰੇ ਇਕੱਠੇ ਜੁਲਣ ਕੋ ਤਿਆਰ ਹਾਂ ਜਿਹੜੇ ਦਵਾ ਮੈਂ ਕਰੇ ਸਾਂ ਇਹ ਬੇਹਕੀਮ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਜ਼ੰਜੀਰ ਪਾ ਹੁਸੈਨ ਦਾ ਲੜਨ ਨਾਲ ਪਿਆ ਵੈਂਦੇ ਬੁੱਢੜੀ ਦੌੜਦੀ ਰਹਿੰਦੀ ਏ ਦੌੜਦੀ ਰਹਿੰਦੀ ਏ ਅਗੂ ਇੱਕ ਮਾਲ ਪੈਂਦਾ ਆ ਦੇ ਬੁੱਢੜੀ ਨਾ ਤਕਲੀਫ ਕਰ ਹਕੀਮ ਕੋ ਪਿੱਛਾ ਵਾਲਾ ਹੀ ਕਹਿੰਦੀ ਹਕੀਮ ਕੋ ਪਿੱਛਾ ਵਾਲਾ ਤੇਰਾ ਮਾਲ ਮਰ ਗਏ ਮਸ ਗਈ ਬੁੱਢੜੀ ਰੋਵਣ ਖੜ ਗਈ ਏ ਸੋਹਣਾ ਸ਼ਾਹਜ਼ਾਦਾ ਹੁਣ ਪਿੱਛਾ ਵੱਲ ਵੰਜ ਮੈਂ ਉਜੜ ਗਈ ਹਾਂ ਮੈਂ ਮੁਸ ਗਈ ਹਾਂ ਮੈਂ ਬਰਬਾਦ ਹੋ ਗਈ ਹਾਂ ਨੀਲ ਵਹਾ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਦਾ ਲਾਲ ਫਰਮੈਂਦੇ ਬੁੱਢੜੀ ਮੈਂ ਦੁਆ ਕਰਨ ਵੀ ਜਾਣਦਾ ਛੜੇ ਦਵਾ ਕਰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਮੇਰੇ ਕੋ ਦੁਆ ਕਰਨ ਵੀ ਨਾ ਆਉਂਦੇ ਜੁਲ ਸਹੀ ਜੇਕਰ ਦਵਾ ਦਾ ਟਾਈਮ ਕੋਈ ਨੀ ਦੁਆ ਦਾ ਟਾਈਮ ਤੇ ਬਾਕੀ ਨਾਲ ਕਿਤੇ ਗਈ ਬੁੱਢੜੀ ਅੱਗੋਂ ਰੋਂਦੇ ਪਏ ਲੋਕ ਨੀਰ ਪੇ ਵਹੇ ਨੇ ਬਾਕਾਂ ਪੇ ਫਰੇ ਨੇ ਬੁੱਢੜੀ ਖੜਾ ਦੀ ਹਟ ਵੰਜੋ ਮੰਜੇ ਕੋਲੋਂ ਪਰੇ ਖੱਡੇ ਕੋਲੋਂ ਪਰੇ ਹਟ ਵੰਜੋ ਮੇਰੇ ਇੱਕੋ ਪੁੱਤਰ ਹਾਂ ਮੈਂ ਸ਼ਾਦਾ ਦਾ ਖੇ ਨਹੀਂ ਹਾਂ ਨੇਕ ਬਖਤ ਮਾਲੂਮ ਥੀ ਦੇ ਸੋਹਣੀ ਸ਼ਕਲ ਵਾਲਾ ਸੋਹਣੀ ਦਾੜੀ ਵਾਲਾ ਕਰੀਮਾ ਸੀ ਦੁਆ ਤੇ ਮੰਗਸੀ ਮੱਤਾ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬਖਸ਼ਿਆ ਵੰਜੇ ਨਾਲ ਖੜ ਦਿੰਦੇ ਜ਼ੈਨਾਬ ਦੀਨ ਸਈ ਅਲੀ ਦਾ ਪੋਤਰਾ ਖੜ ਦੁਆ ਮੰਗੀਏ ਅਦ ਯਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਅਕਬਰ ਦੀ ਤਿਮ ਤੇ ਨਿਮੀ ਮੰਗਦਾ ਅਸਗਰ ਦੀ ਤਿਮ ਤੇ ਨਿਮੀ ਮੰਗਦਾ ਉਹ ਮੁਹੰਮਦ ਦੀ ਤਿਮ ਨਿਮੀ ਮੰਗਦਾ ਕਾਸਮ ਘੋੜ ਦੀ ਤਿਮ ਨਿਮੀ ਮੰਗਦਾ ਮਿੰਨਤ ਲਾ ਚਾ ਸਦਕਾ ਅਕਬਰ ਦਾ ਬੁਢੜੀ ਦਾ ਬਾਲ ਤੇ ਜੀਵਾ ਚਾ ਹੱਥ ਮੂੰਹ ਤੇ ਪਿੱਛੇ ਐ ਬਾਲ ਪਹਿਲੇ ਉੱਠਦਾ ਵੀ ਐ ਕਲਮਾ ਵੀ ਸੁਣੇਦਾ ਹੁਸੈਨ ਕਰੀਮ ਕਿਹੜਾ ਫਰਮੇ ਦੇ ਆਏ ਜ਼ਮੀਨ ਏ ਕਰਬਲਾ ਹਾਂ ਜੋ ਕੁਝ ਹਾਂ ਜੋ ਕੁਝ ਸਭ ਤੇ ਗੁੰਡੇ ਦੀ ਤੇੜੇ ਦੱਸ ਸ਼ਾਮ ਡੋ ਕਿਆ ਮੈਂ ਚਈ ਵੇਂਦਾ ਦੱਸ ਸ਼ਾਮ ਡੋ ਕਿਆ ਮੈਂ ਚਈ ਵੇਂਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਦਾ ਵੀ ਆਪੇ ਇੱਕ ਬਸਤੀ ਦੇ ਵਿੱਚੋਂ ਗੁਜ਼ਰ ਪਿਆ ਥੀ ਦੇ ਉੱਤੇ ਚੁਬਾਰੇ ਤਲੇ ਚੌਕੇ ਚੌਕ ਦੇ ਉੱਤੇ ਚੁਬਾਰੇ ਚੁਬਾਰੇ ਦੇ ਉੱਤੇ ਇੱਕ ਕਾਰੀ ਏ ਕੁਰਾਨ ਏ ਤੇ ਸੁਰੀਲੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਕੁਰਾਨ ਪਾਕ ਬੈਠਾ ਪੜ ਕਿੱਸਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਬੈਠੇ ਸੋਹਣਾ ਕਿੱਸਾ ਹੈ ਅਸਾਬੇ ਕਾਫ ਦਾ ਇਹ ਜ਼ਮਾਨਾ ਥੀ ਦੇ ਰੱਬਾ ਦੇ ਸੋਹਣਾ ਕਿੱਸਾ ਅਸਾਬੇ ਕਾਫ ਦਾ
گئی ہے کوڑے پہ بسے دن کوڑے پہ مرے دن سختی پہ کرے دن سجاد نیر کھڑا وہے سجاد ہے میرا ماما اے میرے بابے دا سر مبارک کیوں راہ ساگ رکی ہے میں کو ڈسا جا ظالم میرے اتے ظلم پہ کرے دن میں کو کوڑے کھڑے مرے دن میرے اتے ظلم پہ کرے دن تشدد پہ کرے دن اے میرا سونا بابا کیوں رک گئی ہے تیری سانگ حسین کریم دے سر مبارک وچ ہواز آئے اے میرا پتر سجادہ ذرا اتے تک چبارے دے کوئی بندہ کاری ہے قرآن قرآن دی تلاوت بیٹھا کرے دے میں کو اپنے نانے دا قرآن دے سنن دے آواز ہے سر مبارک دے وچوں اے کاری قرآن سج میں ڈالی قرآن سچتا ہے سونا کس ہے اصحاب کاف دا پر میڈا بھی سونا کس ہے اصحاب کاف نے وطن چھوڑے دین واسطے میں وطنوں بھی جھوگ لگائی کھڑا میں اکبر گھوڑ بھی کوہائی کھڑا میں قاسم دے سہرے بھی لٹائی کھڑا میں تے چوٹی ملات کے ہفتہ تے چٹائی کھڑا میں تے آن محمد بھائی کے مرائی کھڑا میں تے خیمے بھی جلائی کھڑا میں تے لہشت گھوڑے بھجوائی کھڑا آ دیکھ پتر کو قیدی بنائی کھڑا دیکھ جان تے کوڑے پہ وس دل میرے پتر دی نازک جان تے کوڑے پہ وس دل اے کاری قرآن تو بھی سچائی اصحاب کاف دا بھی سونا کس ہے پر میں حسین دا بھی سونا کس ہے دیکھو اکباری قاسم منگول دی تیرم حسین کریم نے فرمایا اے میدان کربلا اے زمین کربلا دیکھو اکباری قاسم منگول دی تیرم دیکھو آنو محمد پھول دی تیرم ہاں جو کو جے سب دے کونڈے دی تیرے دس شام اڈو کیا میں چاہیے دا الوداع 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 ہوئی ہے کربلا کیتے وعدے میں سارے نہیں بھائیے دا تیری خاک کو اج رنگ لا دی تیرے تیری خاک کو اج رنگ لا دی تیرے تیرے فرس کو عرش بنا دی تیرے تیرے فرس کو عرش بنا دی تیرے پہ چمسے نے لوگوں کی آمت تئی بچرے تو دیکھوں نہ رہ لئی وے دا پہ چمسے ایک عرش مولا بیا ہے کربلا مولا یہ عرش جو میں عرش تنا مولا ہے جو میں کربلا دنا مولا ہے اس شان حسین دی حسین قدم دیتے فرش کو عرشہ بڑھے تیری خاک کو اج رنگ لا دیتے تیرے فرشو کو عرش بنا دیتے پہ چمسے نے لوگوں کی آمد تئی بچرے تو دیکھوں نہ رہ لئی وے دا الوداع الوداع واقعات کربلا بے حد صبر آزما وہ سبق آموز ہیں یوں ہی کسی نے نہیں کہا کہ اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد کیسٹ پروگرام بعنوان شام شہیدہ آپ نے سنا اس پروگرام کو پیش کیا ریمچم پروڈکشن نے خلیل احمد خلیل کے مکمل والیم اوریجنل ریکارڈنگ میں لینے کے لیے ریمچم پروڈکشن اور فریدی کیسٹ ہاؤس ملتان کا نام یاد رکھیے جن کا فون نمبر ہے 41778 جلد ہی مولوی خلیل احمد خلیل کا نیا والیم سیرا سلطان بہو سرکار شان داتا گنج بخش اور شان بابا فرید شکر گنج سرکار پیش کیا جائے گا اب اجاز چندہ کو اجازت دیجیے اللہ نے بان آج لکھ لکھ ہم دے آلے دا ہمیں اے حسین کریم یگل سا کوڑا ساچا یہ دا ہیک پتر مرونے ہوتے دھارا کوکا کریں دے آج میں برباد تھی گیا میں اجڑ گیا میں مس گیا اے سوڑا لرلہ نبی دا مونڈے دا سوارا تو آدھی میں شکر کرے نہ خوش کڑا کیا وجہ ہے حسین کریم نے کیا فرمائے آج شکر خلیل کرے دا ہمیں آج لکھ لکھ ہم دے آلے دا ہمیں آج لکھ لکھ ہم دے آلے دا ہمیں لکھ شکر ہے لکھ شکر ہے او گڑے ہاری ہائی نانے سیدی امت چھوڑائی وے دا
Christian.